See, the People's Party finally Punjab mayors and deputy mayors and chairman and vice chairmen municipal corporations like district councils like namzat kare chya ai tan je chyo te sawai Karachi je jithe anya adadi hisab sa numbers People's Party at aksariyat na hai unka sawad har jaye te aksariyat hai so han election thindi formality mana jeko hunan larkano sakhar alif be pe jaye te jeko People's Party namzat kyo aaj nala na zahir thyan us sab ja sab uhi thinda mayor bhi thinda deputy mayor bhi thinda chairman bhi thinda vice chairman bhi thinda Karachi mein jamaat islami ara thodo shor gol kan pya par PTI waran ke hin dafe jeko hai غبی ایمان ایندو تو ہو پیپلز پارٹی کے ہی گھنے مانگے ووٹ کندا لہذا ہتے بھی مرزا وہا بھی گھنے مانگے تھی ویندو سو تا ڈسو ہی تا ٹھیک تھیو یہ تھڑو ت جکے نالا مو ڈٹھا سراسری کچھ کیا ان پہ سنانا باقی جکو سراسری مو ڈٹھو تا 80 85 سیکڑو جکے میئر ڈپٹی میئر چیئرمین وائس چیئرمین نالا ہیں یہ اوہی جکو اساں وٹ پیپلز پارٹی دے اندر یا سندھ جی سیاسی رولنگ کلب آئے کلب آئے یس جو کو اقتداری کلب آئے سندھ میں ان جی ہاں تھرڈ ٹیئر کے سیکنڈ ٹیئر کے مانا وڈا ایم این اے این وزیر این ایم پی این تو ہاں ننڈھن کے چھا کجے تو انہن کے ہاں یہ ادا ملے آئے 80 85 سیکڑوں 10 15 سیکڑوں بھی آ ہوں تا تو بالکل یہ آئے تھے یاسر جی کچھ کلبز ہوں دا ہے کراچی میں ایک تمام مشہور کلب آئے سندھ سندھ کلب تو سندھ کلب جی ممبرشپ 16 سے نمل دیا بس اکڑا پرانا ہلندا اچن پیا پو کدے کدے کو بیچارو گزارے ونے یا چھا تھے تو پو ہن جے نومینیٹ کر ان جے پٹ کے یا بھا کے یا جکو تھے تو تے یہ ہی اساں وٹ ایک رولنگ کلب ہے سارے ملک میں ہے پر سندھ میں ہے پو ان میں چھا تھیندو ہے تے ممبرشپ تے ہن ودی کھلندی کون ہے جس کو گزارے ونے کچھ تھے تو اس اگیا ہی ہن جکو اقتداری کلب ہے ان جو حصہ رہندا ہے پو کدے کدے جڑے اولاد یا بھائٹیا بھانے جا وڈا تھی نا ہن چھا کجے ہن ہنن کے اقتدار میں سدھی ریت اقتداری کلب جو ممبر کے ٹھائے دے تو اتے ہی میئر ای چیئرمین یہ اڑو کم ایندیو تو بھائی ہن صاحب پی پان مثال ایم پی اے ہے تو پٹ کے ایم پی اے نہ کرے سے بھلا میئر چیئرمین وائس چیئرمین جی تو یہ ہن کلب جی اج اؤں سمجھا تو تے ہکڑی جی نئی اضافی ممبرشپ کھلی وئی جی ہاں ہن میں ہی جکے بہ ہن صاحبان یہ ہن افیشلی اگ میں بھی تھوڑا گھنا ہوندا لیکن ہن افیشلی جے کہن ہن اقتداری کلب جو حصہ تھی ویندا سو جو اساں جو رولنگ کلب ہے یا اقتداری کلب ہے اج ہن جی اکڑی گرینڈ سطح تے ایکسپینشن تھیا تاکہ مبارک یہ تو جو ہکڑو پاسو جو موں ڈسکس ہکڑو بیو پاسو پائے تے بہرحال ہٹی سطح تائیں بھی شین جی ونڈ ورچ تھیندی آ مثال اگ میں ضلع لائے پیسہ آیا مثال لیٹس سے کہ 50 کروڑ روپیہ آیا تاں 50 کروڑ روپیہ جکو تے ایم پی اے ہے ایم این اے ہے ہو پان میں ورائے وٹھندا ہن کچھ حصہ ہٹ دینو جکو میئر ہے یا جکو چیئرمین ہے پو کاؤنسلر ہیں پو جکو تھوڑو گھنو گلاؤ قسم جو کاؤنسلر ہے پو ان کے کچھ نہ کچھ تو یہ جو ہے اقتدار جی تو ہٹ منتقلی تھے نہ تھے پر ڈوکڑ پیسے جی ہٹ تائیں گراس روٹ سطح تائیں تھوڑو ہٹ ونڈ وچ ودے تھی ان جو فائدہ یہ ہے بلدیاتی نظام سان بیو تو ہن چھا تھیندو چھا نہ تھیندو لیکن یہ تھیندو تو پہری بالائی بالا پیسہ ہلیا ویندا ہاں یہ ہے تو ان میں کچھ ٹکو پیسو ہٹ بھی ٹرکل ڈاؤن کر دو سو جو گراس روٹ لیول جی چوندا ہے پاورز گورنمنٹ ایٹ یور ڈور سٹیپ یا پاورز جی ڈی سینٹرلائزیشن تا ہن وہ تو خیر جکا تھیندی سو تھیندی پر پیسہ جے کہن او تھوڑو ہٹ سائیں ویندا